سيد سيالي ماركو تشالي يا من ترى سلام إيدا دي غندكين نكو ترى ماركو داردين ماركو سلام إيدا سلام إيدا عمشي هاو ماركو هاو سلام علي وعليكم سلام چابری چی لوٹے بارے منی سیرے پھسے گا رہے ہے پاس اے کانٹ کانٹ رنگ جت گا یا کانٹی سو رہے کہ سب سے میں ہی دے کے بس گا رہے ہیں گڑا مچو بھی کنا اس ولو گزر ہو گئے اج رہو گے شو گناہ نہیں واسطے توبہ کن گا تو کرو گا میں بر گوں اچھی کی رہو تو پر کہیں گو ہم کہیں گو یش بچڑنو منا جانے پیک اپ گاڑی گو ترا بے برنگو جی واجا پوچھ رہے سچی مسئلہ ہے واجا منی ہری گارے شومن ہر شواز تے فرمایا ہے شما جانا ہر شواز نہ کنے ان چابا درائے اگر نہ شواز دوہ کرا بند کرا تیرے مرچاں